Qadiima akkasuma wajjin immoo akkasumatti waliin nu gahan. Ammallee wanni isa balleeyse al-ihtimaam biqiraa'ati ruduudaat al-ilmiyya. Kitaaba biraa fiqii haga qara'u, kitaaba ilmiidhaa haga qara'u, ruduudaatuma qofa qara'a. رد الفلاني على الفلاني، رد الفلاني على الفلاني، كلمة قرأ. ردودات كان غالبا كيستي نفسيان اللي هدفتي كم الرد كان الرد. Namtichi yoo raddii qara'ee jedhe xabiicaan isaa akkuma raaddii sanitti taha. Xabii'ama abbaa kitaaba san dhaala. Akkuma kitaaba sanitti dhaala. Deemee deemee inni waa raddii godhu achi barka da'wallee ol ka'e, yoo namni kun ol ka'ee hoo hin jedhin yookaan hin iyyin, isaa da'waan goone isa biratti. Da'waan goone li'annahu raddii barate, iyyuu barate, iyyisiisuu barate. Iyyisiisuu san malee isaan ta'u. Ka biraa da'waa ittiin fakkaatu. Kuni rakkinna sababaa olomaa keenya diqqeessuu fi aaraa'ni shaaddan nu keessatti argamtee, wanni tokko tokko akka isheen jedhan garaan keessan isinillee garaa laafuudhaanii namni hundi isin hedatee isinitti dhufu sababaa waan akkanaati. Walii dhaamsi kenna waa takka waan isaan dhaamansa irratti isin heda'ee, tokkoffaa waanuma feete yoo ilmima feete, mas'alama feete yoo argite, ittahim nafsaka awwalan. Dura itti galtee laala akkana malee jechuun duratti ittahim nafsaka. ماذا قال الآخرون jedhe, maal jedhe namni biroo? Anaa miti, namni biroo hoo maal jedhe? Sheeka kiyya kana malee shayni biraa jira? Shayni biraa jira? Allah yarhamu, ani dur gidee munaaqashaa muummee wajjin asitti godhe, muummeen baay'ee na gammachiisa. Aaraa ashaaddaa qabaatu wajjin, Allah yarhamu rahmatan waasi'a, baay'ee na gammachiisa. Qaanii dhaqee mas'alaa sadi naaqash, mas'alaa sadii irraa naa deebi'e. Maaliif? Qalbiin isaa laafinna qabaa. Osoma akkasitti masaa'ila shaaddaa isin beeytan san hin deeman, لكنه شوية يعني استجابة للآخرين، محبة الآخرين، صفاء القلوب، وأنا كان قبا كانوا ما مش صفاء قلبي قبا. ربي سها رحمة جنة ربي سها سيسو. نمنا قرتني وصو صفاء قباتي ولم مطني إنصاف قباتي، إنصاف وصو قباتي، وني تكونجر رأي اللي نديمو الرمادي باي إرادي بإم إنوج باي إرادي بإم ديبني وسيرة. Yeroo Sheekh Saalih Buluugaa fa, Allah yarhamuhu, munaaqashaa godhan, namoonni birallee hatta muftiin bottollee waa itti dubbatanii jedhan, waa meeqa irraa deebi'aa ture. Namni insaafa yoo qabaate nama dhibu, laakiin yoo insaafa hin qabaatin idme dhakallee itti guurtu siin deebi'u. Li'annahu dhakaa itti guuruu san barbaada inni. Kanaaf waan sanillee irratti eeggadha jechuufi. Baarakallahu fiikum. Kuni waan an taaliiqa godhe, maal jettan doktor? Adaas tuftanii waan dubbeeni beektan sheekuun beekan abbuma beekan beeyna daa'isa warraas ture. Ee, maa biyya kana keessa wanni jedhe. Mufti gisee muftee turtanii. Sheekh Rabbi rahmata isaa haa godhu. Allah yarhamu rahmatan biyyatti deebi'a. Waggaa 15 ol salaata taraawii dhoowwee jedhe. Salaata taraawii dhoowwee jedhe, hin jiru jedhe. Bid'a jedha. Bid'a jedha. Akkuma kana muftii bira illee dhaqee muftiitti isaa waa hedduu dhaga. Alaa haa booda kanaa jedhanii uummata isa waliin qabee nan waamee dhufuu dide. Booda kophaatti karaa gandaatiin gandis akka dhufu jedhee waamsise. Waamsisee yookaan dhufu uduu godhataa maalanii anis kitaabumaan isaan dubbadhe malee qomaan dubbadhe miti jedhee bakkeetti haasaa ture. Alaa ishaan waggaa ol galee jedhu ani usluuba gaarii ani isa taqabbate. Waan inni illee natti fiduu barbaadu dura bu'een dubbadhe. Hujjaan illee fiduu barbaadu dura bu'een lafa kaa'e. Maal inni taraawiin hin jiru, taraawii fidi jedhaa jedhamni, ani illee dura bu'ee taraawiin wanni jedhamu hin jiru jedhe. Taraawiin sunnaan hin jiru. Bukaariin kan jedhe man qaama Ramadaana jedhe, qiyaamu leelati qadri min al-iimaan jedhe, qiyaama Ramadaanaa malee ani taraawiin beeku, taraawiin tasmiyaa ummatatu waammatee jedhe, isa kana fiduuf inni. Alaa yaa'uu akka geessifne jennu haasaa dheeraa gahaa somnee geessifne jenne, karaan si gaheeraati gashee muummee amma deebisiisaa dhaggeeffannaa jedheen na qabeeraa taraan jedhe, eeni jedhe, abboo hunduma siidhaa fudhadheeraati kana jedhe waliin jedhu. Allahu akbar. Ani haqiiqatti baay'ee na gammachiisee waan jedheefi zeeroo kiyya gubee yeroo doktoraa itti seene, waan ambaa itti seene, amma tiyyatti seenadha inshallah. Amma ta'anii irraa dubbatu hedu waan akkanaati. Fiqh alwaaqicii للداعي والدعاء مدعوين وطريقة الدعوة، مال الرأي، أهمية فقه الأولويات، الفرق بين الأولويات والأوليات، التأصيل الشرعي للأولويات في الدعوة، قواعد وضوابط في تحديد الأولويات، نماذج من الأولويات المتعلقة بالداعية، نماذج من الأولويات المتعلقة بالمدعو، نماذج من الأولويات المتعلقة بموضوع الدعوة، نماذج من الأولويات المتعلقة بالأساليب والوسائل الدعوية، أبرز أسباب عدم العمل بالأولويات عندنا، ما هي المفاسد في غياب فقه الأولويات في الداعي، في الدعاة والمدعوين وفي الوسائل وغيرها، ثم النتائج وما توصلت إليه، ثم أهم المصادر والمراجع التي كتبت منها الرسالة. Duraan dursee wanni أولويات jechuuni هو تقديم الأهم ثم الأهم. Waan tokko ahammii gada heddukko dursu, waan muhimmi dura. Ahammi jira, muhimmi dura, waan dura walii beeynura. Kulliin ambiyoota, kulliin rusultoota أرسلوا بالأولويات. Awlawiyyoonni xariiquma ambiyoota rabbitti erge. Awlawiyyaanni kun xariiquma ambiyoota guutuu rabbitti erge. Kanaafuu awlawiyyaata maraxuu fi ambiyoonni hundi maaliin jalqaban? Daawaa isaanii keessatti maaliin jalqaban dura? Maal jettan? Dura tawxiidan jalqaban. Eegas yoo maal irraa haasan? Eega tawxiidaati maal jettan? Rakkoo ganda isaa jiru, rakkoo hundaa miti. Ibraahim rakkoo adda qabaa, Nuux rakkoo adda qabaa, Luux rakkoo adda qabaa, Shucayb rakkoo adda qabaa, Saalix rakkoo adda qabaa, Muusan rakkoo adda qabaa gandi isaa, Ciisan rakkoo adda qabaa. Gidee rakkoota isaanitti deebine, kullin isaaniitu rakkoo ganda sanitti deebi'an. Eegasi eega tawxiid maa inni kun awlawiyyaata dursoodha. Awlawiyyaata kana qabatuun kamtu irra muhimmi? Amma asitti yeroo muhaadaraa da'waa asitti goonu kan koreen da'waaf a'immaadha gidee dhuftee jette, gidee barnaamija dawraa homa gootu kun maal laalte? Kitaaba fiqii maa qaraasisuu dhaban? Waan biraa maa dubbatu dhaban? Mawduu'aata kana keessatti nudira ilaa fiqh al-awlawiyyaat. Maaltu muhimmiidha? Amma jara kana maaltu mala? Du'aata kana maal haa dubbatu qabnu? Ar'a doktoraan, doktorri nama guddaadha. ما هو المادة المهمة لما يقدمه الدكتور؟ كان هلا التاني أبو مالتو دكتورا مال أرى دبتوف، مالتو نمني الرأمنة دعاني كن يو دكتور دبتي وأن أكمل رافضة جتشولا لني دبي كركاون. أولوياني وهند كيت برباجس. أنا موسى أولوياني ما إن جربية كانت أولوياني دعاتها ولا مجد. أولوياني دعاتها ما الجد لما تكفان ولد فيز لما نني دينك دت جباتو بيا كانت دينك دت جباتو ملك ما جت رسل بركو أولويات. أنا دي أولويان أكمي هدد يوجدت نمني هندو اجتهادي عمل دلقا اجتهادي أولويات هددو كيت، لكن أكنوا ما اجتهاد أصنتهن أولويات كان بيكوف واحد قبا. أولويات كان بيكوف نقاط هدو جلجرة نما أكمته قبا، نما ماليته قبا، كني برباچه باي حاصل. على كل حال أولويات بيكون كوني مهمته بينه نمني هندو أغرتني تدلقون برباچه سارة مي. أما حلالو الأولويات هو تقديم الأهم على المهم والفاضل على المفضول حقيقة شرعية وبديهة عقلية. أما كونها بديهة عقلية فإن العقول السليمة أجمعت على تقديم ما نفعها غالبة أو ما مصلحتها راجحة على ما منفعتها ضعيفة. أما كونه حقيقة شرعية فإلى أن نصوص الكتاب والسنة قد دلت على ذلك، ومن هذا ما رواه إمام أبي عبد الله بن عباس رضي الله تعالى عنهم أن رسول الله صلى الله عليه وسلم قال لمعاذ بن جبل لما بعثه إلى اليمن: إنك ستأتي قوما أهل كتاب فإذا جئتهم فادعهم إلى أن يشهدوا أن لا إله إلا الله فإنهم أطاعوا لذلك. كوني دليل وهند كيستي، حتى معاملات كيستي، دعوة كيستي، وهند كيستي رسول الله عليه الصلاة والسلام. فكين يافر أنه واي الله جدي دبت رسول عليه الصلاة والسلام مال جدي مال قدما جدي أهدي إلى أقربهما منك بابا. Awlawiyyaata kun. Keessa ka irra awlaa maa inni bakka kanatti. Ani jaara qaba. Jaarri irra baay'ee. Jaarri kun sadi jenna. Jaara muslimaattu jira, jaara qariibattu jira, maaltu jira eegasi? Gayru muslimtu jiraami? Sadi himi. Jaara sadiin kana, ollaa sadiin kana keessa man huwa al-awla bil ihsaan ilay? Kamtu awla? Kam inni? Al-qariib al-muslim, sah? Ma kun awlawiyyaan wanni jedhamu kana. Awlawiyyaat jechuun kana bara. Wanni yoo tokko yoo tazaahumni ka argamee jedhu taate, waa hunda keessa tazaahumni yoo argame, walitti wanni tokko jihaa kam caalchisa yoo argamu taate, unzur ila al-awlawiyyaat. Ahammiin maaltu barbaachisa amma sa'a kanatti? Yeroo kanatti maal barbaachisaan kuni barbaachisaadha. Amma immoo ahammiyata fi al-awlawiyyaat fi da'wati ila Allah. جعل الله عز وجل لنجاح الدعوة الإسلامية أمورا لا بد من مراعاتها، ومن ذلك فقه الأولويات. نجاح دعوة اتجروا كان اسم دعاة أئمة، أئمة يجون درا تاء يجومي أئمة يجومين درا ديمو ما جدا الذين يقتدى بهم في الدين لك الذين يقتدى بهم في جميع الأمور. ما ليس ديني مالف أخلاق اللي يسبرسيس دنيا اللي يسبرسيس وفمن قبابسنا مزيد كيست إمام إسي وهند كيست حتى جيرين ور كيسني كيست أنتم إمام قندي أولان إسر اللالتو قبامي إمام أنتم. فكان النبي صلى الله عليه وسلم يقتدى به في جميع الأمور أكسم وكسمت وهند كيت اتهدم إسن إذن نما نمان ديم وهند كيت وفمن دي كيسنا مالي بتاقم كيسن قد قبتنا مالي نما نمني هدته namni hundu isaan deemu malee nama duuba deemu miti. Irra badaan imaama koreen asii olii gadi ooftu. Maal jettan? Irra du'aan imaama koreen asii gadi ooftu. Maaliif jettani? Ka koreen asii ooftu sun ka ala yoo bayoo maal ta'a? Masjida kee hettuuf hin dandeenye yoo ala bayoo. Imaaminatti maal qaba dhiisee ba'uu dhabe. Yoo qoreen olii gadi isa oofte dhiisee ba'uu dhabe. Maal isa godhama? Imaaminatti maal qaba? Imaaminatti yoo hin qabu maamuuma inni. Akkanuma akkana miti. Kanaaf najaaha da'watiif fiqh al-awlawiyyaat. فهي ضرورة شرعية وتعليمية واجتماعية بل حاجة فطرية وسنة كونية يلجأ لها كل من تزاحمت الأمور وتكاثرت عليه الأمور. فالداعية لا ينجح في دعوته ولا يكون موفقا في تبليغه حتى يعرف ماذا يقدم لمن يدعوهم إليه وماذا يؤخر وما القضايا التي يعطيها أهمية كبرى وما هي القضايا التي لا يعطيها أهمية كبرى. مال تبرباج سميعا كم تؤرنا ياتشسا كم تمال مقالة جمع مسجد إبافي شنتمني كيس جروكنا مو مقالة بروت تؤرنا ديماني دعوة قولون مهمي. Yoo tana nama tokkotu daa'ee sheekota wahiiti dubbata jechaa dhagahe. Khaxaa jedheen namti irratti illee murteessuu dandeettani. Jennaan maalii jee? Ani biyyi akkasiin da'wa waan irraa qeebaltuuf biyyuma akkasiin dhaquu jedhee biyya biraa ta keessa taa'anii miti biyyi sun biyya ittillee dhaqanii miti biyya maal godhuu hete eenyu kennuu hete qola biyya san. Maal jettan isin? Sila ahammiyyata qabdu tamin. Ta isaa tola jettee sheekota teene jettee matarra deemtee qabattee deemtu san immoo ahammiyyummaa ta qabdu. Taminni mee ta isa diddee diin irraa dheessite san dhaqee da'waa godhu wayyi. Taminni jedhan. Maatu tolee jettee maal godha yoo isa sheekota keenya jettee mata dhungattee miiluun dhungatu achi maa inni bu'aan irraa argatu. Bu'aan da'waadhaa keenya irraa argatu maa inni namni inni qajeelchu maa inni qajeeltayyu ummata qajeeltu san keessa ta'a yoo jedhu. Sila daa'iin ahammi gandi irra natti hajamtu taminni. Na tumanii, na lolanii, na cabsanii, maali na godhanii irra gandi da'watti hajamtu tamin. Tana ani itti hajamuu miti isiin natti hajamtu. Akkanuma akkana miti. Jirti ganda keessa isin keessa? Jimmaan keessa hin jirtu yoo iluu abbaa bor jiraatte malee. Maal jettan? Jirtiire? Qilee asii gammoojjii asii gadi takka hin jirti hin beekaanu. Laala hin beekaa godha gammoojjii takka jira asii gadi hin jirti hin beekaanu. Namni gammoojjii san bu'e jira isin keessa. Daggala asii gadii san namni bu'e jira. Ka daawwaa dhaqee godhe jira. Asii gadi yoo deeme maaliin gabbu'aa, achi maaliin ol bahaa, manni barumsaa hin jiru, biyyi dukkanaa maali jedha, namni hunduu dhaqa. Dhaqu jira. Takka takka. Takka takka dabree dabree shee alii takka. Anis illee akkasuma godha. Bakka awlawiyyaata laalu muhimmiidha du'aanni keessatti kun awlawiyyaanni da'waa. فلذلك لذا فإن على الدعاة أن يجتهدوا في تأصيل فقه الأولويات وتطبيقاته. أولويات كان جبيسني تأصيل قراني هندي قراني دعوة في كيست الرد ديمو برباتشسارة أكسمس تطبيق أيسل قرون، لأنه لو فهموا ذلك وطبقوا في مسيرتهم الدعوية لحصلوا على الثمرة المرجوة من هذه الجهود بدل ضيائها، ولا قاربوا على الوصول بإذن الله إلى تحقيق الأهداف المرجوة. أما فقه الأولويات هو ترتيب العالم. عالمني تكو ترتيبة يوكان داعيان تكو ترتيبة واكاوتو ترتيبة تكو. أولا مال جلك بيه كان كي توحيدا جلك مو، إبادا جلك مو، معاملاتا جلك مو، مال جلك مو، حدودا جلك مو، جنايا جلك مو، مالي ون جلك مو. بيتون وني رافتين ماين. فكين فأما مقالا جمة مالا جمة وني لافين نسين قبدون أكا كيتي مقالا جمة دينك دين أبو اللافتي. أكلم وكلامتي دينك دين قبض أكمل دينك دين أبو نسي دعاني حقنا بايئته وصولتي ملاك قرشي قباب دو قوري بانكي دابتا أكلم وكلامتي مي والدايا دنيانو دلقي قالي أمة إسلامتي قال شو قبنا أسكيسا قبنا أو قافة والدايتك أكانو هجتي نقرميسي akka ummanni bilaa gurmaa'ee galii galfatee galii sadii socho'ee du'aanni bakka hundatti rakkatu dhabee masaajinni ijaaramee madaarisni ijaaramee wanni hundu jedhutti hojjanne jira. Qabna maaltu nu ooge? Gurmaa'uu dhabu. Bas gurmaanne awlawiyyaata qabdi moo hin qabdu wanni kun? Nuti akkanatti walitti dhufuu kana waa nyaanna miti waa dhuyna miti soba jennee amma waa nyaatu hennami. Waa nyaatu hennamu hennu. Osoo dunyaan tun dhabamte wal geeyuu dandeenya miti. Fuulli amma bareedee akkana na dura taa'u kuni maali beeytani? Waa nyaannani. Moo akkasii miti akka? Waatu jiraa beeynani ammallee. Talammata. Silaa beeytani maal godha? Yoo garaan xiqqoo isee jedhe hunduu achumaan ba'a. Wanni kuni awlawiyyaata tahuu beeynee magaalaa hundarratti ganda hundarratti hojjetatuun keenya libirga. Akkuma tawhiida irratti dalagaa turtan diinagdee isi wali ijaartee diinii keessan ijaartan irratti dalagulleen awlawiyyaata tahuu beeka. Kanaan malee wanni tokko din dhaabbatu. Ufillee namni faarfamaan dunyaa kanattis akhiratti illee ka faarfamu nama waa harkaa qabaatee waa kennate. Moo warra waan kennatiisan? Kaminni sheekota waan kennatin moo kama du'a jettu moo kalachuu wal bira oofu Abdallah bin Mubaarak immoo Fudayli kamtu irra faarfamaadha sheekota kamtu irra faarfamaadha Abdallah bin Mubaarak immoo Fudayli. لا شك عبد الله مبارك رجل جمعت فيه خصال الخير كل من حجر العسقلاني رحمه الله تاجر عابد زاهد مجاهد حافظ عالم وان فعلك يا عبد الله بن مبارك كان فضيل ما جان وسوقيدين تي على باين أرجتي لا عرفت أنك في العبادة تلعب جاني بر أتي بر أنت بتابر أنت بتاع أكسي عالم أكس توقف وهم دانو كفاية قباتي أفدنده يوسن دعوة نملي دولت ديمتي كونيس وان أولوياتها قباتو قبو أني سرت الدرس أما صوت ما إلى الدبري فرقي أولويات بس كان شفتني ده أمة جلا تولي تولي نلالا قتل شاس Osoo dunyaan argamte ima argatan. Fiqa awlawiyyaat amma dubbanisanii bar. Kun amma laala isaan waa qabaannanu anatu godha jedhanii isin hundaan nama 500f qarshii 50 50 qooduu hedhan jechuu isaan amma yoo gad xiqqaate. Rabbi isaanii haa kennu. Rabbi isaanii haa kennu. Amma tolchaan hordofa amma. Gammachuu nuu kenna sheekni keenya yooma isaanii. Ayimmaan gareeni kafalleetillee fudhanna malee rakkoon nu dabruun qabu jedhanii jiranii aanuu taa'uu as komitee biratti nu haa fuusan fuulli. Hafee jira kunoo. بس ابشروا ان شاء الله. قواعد وضوابط في تحديد الأولويات. أولويات tokko تحديد godhuu fi eenyutu godhame. Qawaa'inni hoo akkanuma wanti tokko dawaabit ammalee taha moo hin ta'u. Namu argetu ol ka'ee daa'iin hunduyyuu lakki dawaabixni kiyya akkana akkana jedhee deemuu qabamu. Mee akkamitti godhuu qaba? Tokkoffaa الاعتماد على المصادر الأصلية. Masdarri keenya maa inni? Masdarri talaqqiidha. Kan ilmi irraa fudhannu, ka da'waa irraa fudhannu, ka karaan nu deemnu, ka shari'aa irraa fudhannu maa inni nu masdarri keenya? Maal jettan? Qur'aana. Lammanni hoo? Hadiya. Sadaffaan hoo? Ijmaa. Afuraffaan hoo? Qiyaasa. Shanaffaan hoo? Hin fagaatina. Haa dhaabbatani. Maal jettan? Yoo maalikiyyaan as keessa jira haga torballee na oofan. Waa maalikiyyaan. هاي الاستحسان والمصلحة والمصالح المرسلة وسد الذرائع والاستصحاب وعمل أهل المدينة وإلى آخر ور مالكية وزيرات اتقوا هندايو دلائل إساني ها مجان tokkoffaan الاعتماد على المصادر الأصلية. مصادر afran kana ka ulamaan irratti waliigaltee qaban heddumminnaadhaan kanarraa fudhatuu qaba. Maalifi wanni fiqal awlawiyyaata nuu kennu hedduun fiqal awlawiyyaata da'waa keetti kan irraa argannu qur'aana tokkoffaan. Lammanni hoo? Sunnaadha. Amma hadiisa keessa soo barbaanne fiqal awlawiyyaatiin arganna. Fakkeenya mee qur'aana irra namni daliila naa fidu. Fiqal awlawiyyaati. نعم فقه الأولوية نعم ها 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 ما شاء الله توليغا أولوياني قرآني هدومنا yeroo makkatti bu'u maal irratti kaasa? Maalinni amata 10 meeqa? 13 maal fa'a irra dubbataa ture? Maaliif gideessan رسول عائشة ما جت لو نزل أول ما نزل من القرآن ما جت؟ تحريم الخمر أو تحريم الزنا ماذا؟ لا ما وضعوا جن سلا إنه ليس لأمني جت معنى كان ماين أولويات كرورة تدرجة حتى القرآن نقرتني موضوعات مهمة دور درسة إيجاسمو أهمي اتئانس. وهكذا جاء الدعوة. دعوة أنبيوتا ليك قرآن كهت كده دبتو. يوم دويت ترى يصير دبت أنبيون هندو دعوة كيست في الأولويات الإيجي. ولقد بعثنا في كل أمة رسولا أن اعبدوا الله واجتنبوا الطاغوت. حاجة ما يتشو دعوة نساني مو كوني أولويات يتشو. حاجة ما يتشو دعوة نساني كن أولويات يتشو. ما جتن كل أنبيوتا ما جت. ما لكم من إله يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره سكنوا بتشي ومن جتشو مو مالي جيدين في يوسف عليه السلام نبي الله يوسف ما الفاتي وامي تكفى توحيدا لما نيو جيدسني بي مال تجرت اجعلني على خزائن الأرض سياسة علم سياسة سيني بر علمي موتومات سيني علمي وان كان مالي زمان حال يرو يوسف عليه السلام عليه الصلاة والسلام كيف جرتو يقتدي أن يدعو إلى السياسة وخاصة إصلاح المال هروت الشكفاء يرو نبي الله لوط مالني فاحشة أتأتون الفاحشة كان شعيب فهو زراعة تطفيفا مكيالة تكزي يا قوم أوفوا المكيال والميزان إني أراكم بخير. كل أنبيوتا إذن درا أولويات إيجاسي أجرتني وان أولويات منكرسا قفا يتشامت سن اللي أما اللي. Sunis awlawiyyaata munkara lammataati muhimmiidha. Sanduuba illee akka itti jira. Qur'aana keessa wanni akkana baay'ee jijjira. Sunnaa keessa hadiisni Mu'aaz kareef kan isinii dubbadhe sun isinii jira. Qaa'idaan lammataadha. Annadra shumuuliyya lislaam. Islaamni isliminnaa jechuun amantii akkami? إن من فضل الله تعالى على أمة الإسلام أن جعل هذا الدين دينا شاملا لجميع شعور الحياة. أمنتان إسلاما مالين أمنتان إسلاما يجون مين؟ ما جتني هي كني ترى أمنتان إسلاما ما جتني إيه أمنتان إسلاما يجونكم ماين ها؟ إيه. قانون سماوي شامل ها لجميع أمور الحياة. أكنا لا أكنا جئنا مي دين أمنتا إسلامة جتشوني أمنتا علم نماجد هذا المسألة في ساتي أمنتا جتشو وانجل ديمني والذي ينقاد تحته أمنتا علم نما ويف جد أدبي كنا كبر ويف جد علم نما دتشير أرجمته أمنتان اسم ملو كقامة اسيت ملو كعقلي إسيتين قالوا كجيرين إسيتين مالو كدينك إسيتين مالو أمانتا كان مالين جرو أكاسم وكاسمتي يروهم دتو زبنهم دتو أمانتان طبيعنا ماتي ولن فطرة الله التي فطر الناس عليها فطرة إلهية أومنكم كذا أوممي كإسيم مالو أمانتان إسيم مالو أمانتا إسلامت كنافو ما من مولود يولد ها على ماذا؟ على الفطرة. مالف لأنه أوما حقيقي وان شادي تهي أخلاقني توكو توكو معاملات أدد شادي وان أفني معاملات أوما نما جالت كولين دمني أمنتا إسلامة تفيد مي أمنتا إسلام أبا فيه تنقافتنا أمنتا إسلام كنرى واني سفال للسجرة جداني حالة نموما كيتين كغرا غرتو نموما كيتين كولب أمنتا كنرى مو ميدا تك أرجتي جداني مي yoo inni miidhame irraa dhiisa. Ka miidhamu jira amantaa kanaan. Argama. Ra'yiin isaa sunuyyuu ra'yiin kun maa inni beeytan akhlaaqni kun akkamiin ilaala. Namummaa keessatti maali? Fakkeenyaaf waan haraama godhame ويحل لهم الطيبات ويحرم خبائث miti jedhee nu haa sabachiisu inni waan haraama rabbi godhisan. Yoo khabaa'itha ta'e maal godhu hojjetaa ture? سنقله كل والرب حرام أقول إما خبيث خبيث مالي خبيث مالي تكلاه جسمي سات تاني تكاه دينك دي سات تاني تكاه هواس سات تاني تكاه على كلها وهم خبسي كبا خبسي وهي كبا كل محرمات كيس يود امتيلالتن كل هن أرجتن كيت ربي وأنتك حراما قون علا وهي تفملي والرب حرام أقول إكنا خبيث وإن تيب إما في الأخلاق وإما في المعاملات وإما في المجتمع وإما في الخلق وأن وتكف ربي حرام أقول كناف أمنتان كن أمنتا شاملة وأنت هيف نظرا أولويات لالون جهة مسجدا قفان لالون قبنو جهة مسجدا قفان أولويات لالون قبنو على اللي وجين بانكي وجين لي سياسة وجين لي دلدلة وجلي قلنا وجلي واهن دوان قتسوف أولويات واهن دكيت لالو كم واهن دكيت أكو مثلا شمولي وان تيفي واني إسا توكو توكو واني أخطاء شاملته الأبوف واني سام بليسن دعاني توكو توكو واني جرورة توكو فا وضع الجزئيات في موضوع الكليات واني دعاني ركنتي شاملة أمنتا كن شاملته كان اللالو أو شمولية اللالو الأبانيت ويدعون الجزئيات في موضع الكليات وان سلا فرعي توكو أك أصولا قرن وان جزئي توكو أك كلي قرن كل اللي ركنا فكني كان باي جرا رسول عليه الصلاة والسلام يقول تقديم ما قدمه الشارع الحكيم أولوياتك يتأمل اللي ضوابطني تقدم ما قدمه الشارع وتؤخر ما أخره الشارع وان شارعين دورة درسته وان شارعين أكارستك أكارسو فالله كان دلقون انتو فكين يافر أنه. Ormoonni suufiyyaadha. Daawwan isaa maalitti? Daawwan isaanii. Maalin? Maali? Lakkitu quburiyyatti waamani. Walciyaadu billahi. Waan tana irraa deebi abbaa kiyya. Suufiyyaa miti. Lakki rububiyyatti si waamani. Waan hin galin itti hin galina. Suufiyyaan ka an dubbadhu kun suufiyyamaa akka Fudaylii fa'aa sani. Jajjabduma sani. Asuma garan galtanii bootaa biraatti hiikina isin waanuma ganda keessatti. Shumuuliyyummaa qabaatullee bareedadha. Ufillee beekat lola waan tana quburiyyaa yookaan maal jetti waama jechuu kana isirraan amanu. Diqqoo ka akkas tahee fi ka akkas hin tahintu garagara. Akkanumaami? Tole, akkanuma doktor. Waa akkas tahee fi akkas hin tahintu garagara. Waatu jira. Waatu jira isa eeggatuun barbaachisaadha. Du'aata keessatti kaassatan. تقديم ما قدمه الشارع الحكيم. ناسنا الشارعين عقيدة درس جني. أما الصوفيان زهدي فأتي أذكار فأتي يامن. يوكان جماعة برو وان برايتي يامن. سلا مالي ما هو أوراد مالي توامو قبل سلا. سلا أما أني درا توحيد التوامونا ويمو صلاة التوام ويم. كم تدرس؟ ها؟ Osoo namni tokko dhufee abbaa uummanni xahaaraa hin baranne maal tawhiida dubbataa jedhee hoo? Xahaaraa hin beekanii, uummanni salaata hin beekanii, uummanni maal hin beekanii. Ati wanni irraa dubbattu maali yoo jedhu? La inni xahaaraa ani xahaaraa qalbiin dubbanne. Ani xahaaraa ani jubdanuufi xahaara mazaataa kana hissima kana. Oo inni hissima kana dubbate maal jennaan hal qaddamaa qaddama shaari'a dabarse? Dabarse. Kanaaf taqdiimu maa qaddamu kun misaala malee baay'ee jira wanni akkasii. Wanni shaari'een qaddami. Hatta masalan birrii keessatti, ihsaana keessatti, tola itti ooluu keessatti shaari'een maal qaddami? Eenyuun qaddami? Man ahaqqu nnaas bi husni sahaabati? Ummuk. Thumma osoo abbaa qaddamee hoo tokko. Haadha lafatti gate osoo abbaa qaddamee hoo. خالف الأولويات. لم يقدم ما قدمه الشارع. كن مثالا. أما فكينيا يو جيرينيا معاملة كيستي شارع وان قدم جرا. أتمو وان شارع قدم سن إفتي وان شارع درسه حجة سن بيته وان برا أصول إفتيه. نبي محمد عليه الصلاة والسلام جده مدينة قالن أول وان جل قبرين ماين ما جتن تكفن بناء مسجدات وان بناء كيست وسوق أني ما قال لي مدرسة إجاره. سنقله وي بدي دلقة جنة بدين دلين دورة تكو مركز وهي قولي في مسجد أك رسول قدمي إيجاسي تاني التأنسي أولويات لال وهد كهت برباتش سال سدفان أفرفان هو مالتين مه ما جتن ميجا يا ربي أفرفان أفدي أفرفان بيئة لال معالجة حاجة البيئة حواسني مالي تجرب حواسني أما حاجة حواس التجربة ما ينام مالتو ثاني هركا قبل ها بيلا هركا قبل واسدي هركا قبل جدا وان دنيا إرت أبت واسدي هركا قبل وان دنيا إرت أبت واميك واسدي سدي مالفا دفع مالفا قبينيا بيكومسا أنغورا وان دنيا إرت أبت نجينا takka jettanii lammanni hoo fayyaa qaamaa lama jedha sadaffaan beela dhabu kurraa hadiisa rasuula alayhi salaatu wassalaam man baata mu'minan aaminan fi sirbii takka mu'aafan fi jasadi lama sadaffaan hoo indahu osoo sharhii hadiisa kanaa seentani dunyaan tun sadihii kana achi hin jiru jettan. Nageenyi yoo dhame dunyaa wanni jedhamu jiratti. Dunyaa wanni jedhamu jirtu wanni nageen dhabnaan. Osoo nageen nam magaalaa kanatti bu'e nu hundi wayiteen osoo asii xiyyiitiin takka tokkaate nam tokkos ta'a. Laa nagee wal ayishee namni hunduu yaa'edhu. Osoo beelli jiraate hoo namni kun wal gaha. Waliin gahu. Osoo fayyaa dhabee hoo. Namni tokko hanga fedhe miliyaara fee qabaate, biliyoona fee qabaate, yoo fayyaan diqqishuma itti jiraatu taate, dunyaan tun maal tasuu hin da'u? هل تسوي عنده شيء؟ ولا تكتل لا دنيا كرتي بر رسول عليه الصلاة والسلام مهم. كان في حاجة أمتها ما إن أما إسام بيلا جاء شيء نظيف. بيلا جاء إيه نعم بيلا، أما بيلا كان علاج أكملت تقول. عمر بن الخطاب جذي مجاعا أرقمت أكملت علاج أقول ما هجتي حدي سرقة ما قولي ما قول حدي سرقة ألقى مالي أولويات لالو أما يرومتي حاجنا ما إن يرو كانت أحكام دبرسوف ودبتوف ديموف ما حاجة البيئة الآن تعالج. ما عمر بن الخطاب رضي الله تعالى كذا حدي إلقاء أقول إنساني معالجة بيئة تجربر بيئة توكسكني ما أقول بيئة كان معالجة أقول أم برباتشسان يو أمني توحيد التجبي توحيدا، يو أمني صلاة تجبي صلاة، يو أمني أرجما أبيت دون أمي وان دون أمة وأرجما دبتو، يو أمني قرتني علماء الرئيس احترام علماء دبتو، يو أمني والبيني والبرسيسو، يو أمني تفرق قباتي وأكمي اجتماعتي في فضل اجتماع ولك أبام دبتو، يو أخو ما إسلام ما دبمتي وهي إسلام. على كل هالمعالجة ما يوجد في البيئة. كنافي رسول عليه الصلاة والسلام هدو صحابة يو اترفني أي الإسلام خير جانين ديبين تكمو غرغرة ديبين ماين غرغرة مالف غرغرتي فعالج كل سائل على حسب ماذا؟ على حسب ما يحتاج إليه. نمتج سوان التجمي سائل توتهم دايو حافظ بن حجر العسقلاني عليه رحمة الله كل نمات فوجري أكا إني إساملون ديبي سيفجي كمالي نبيتني بيئة سن علاج قرودة قافين توكوتشا ديبين غرغرة ديبين أدى مالف ديبي توكو مكنو نبي هندرت علاج قرودة غر هندايو جيدي ما تكا كالو دبة الريفتنا دبة سن فتوان يرو والأبا حالة والأبا زمنا والأبا كي أنسنتو كان قافين توكو تهي ديبين غرغرة تهمل بيتا كانك الساهد دوت اسم برجرة اسم دي علماء كان أفرفا مالي جني معالجة حاجة البيئة. شنفان الموازنة بين المصالح والمفاسد. الموازنة بين المصالح والمفاسد. أنا ولا ما ترتقامي على كنا فسان الله هنجرة مصالح الله هنجرة كيس مال قل أما وصو زمانتك فتوى قل أميجرة أما ست فتوى في متي أم فتوى تنجرو حتى بايت حتى أكمل بايت نمر قورة ملك فتوى نقافة فكينيا أما دنيا كان أصومنا كهدي حتى نجلا فرتي بانكي مو بانكي دلاتي دنيا كان منا كهدمو نجاها منا كهدمو بانكي ربا سنكهتنا ويا يوجد مال جنة لأنه يومنا كهت خطورة على نفسي وعليها وعلى نفسي مال تاجنة ما مال جنة مال جنة إيه سوتما ديمو تبطلش سان أنا فتوى تنجرو جري أرى مفتي متي توليجا أنا أرى مفتي متي إيه يروك عبد الله بوتاك عبد الله مدركي أدك قبل واني قوتن دبي مسألة كان ما في دي اسمه مواني كتابة كيستي وانقرأت وهي اسم بيكان مسألة تنرى مسألة أكناك أني أعلم وهي أقول فتوى قولو أكنا أني متوني نقولو يوكي مصالح المفاسد وهي الولد لالي يوكان بيئة سلالي يوكان حاجة جدي سني لالي مفاسد نسو أرو أستيز مفاسد كل مفاسد كلمان كيسا كم يجتشو لالي وأنا أكنا فتوى قولو مع الراني أرقمتي مثال إسي نقولو فيه كناف وأنا أكنا إيجتهم برباجسار مال بيتا أما إن من المسائل الدقيقة المهمة التي تعين في تحديد الأولويات الموازنة بين المصالح والمفاسد. فبعض الأعمال والبرامج قد يترتب على فعلها مصالح شرعية أكثر من بعض، والواجب الجمع بينهما لتحقيق جميع المصالح قدر الإمكان، وإذا تأذر الجمع بينهما أو تعسر فإن الحكمة تقتضي تقديم الأعمال الراجحة التي يترتب عليها مصلحة أكبر، وتأخير الأعمال المرجوحة التي يترتب عليها مصالح أقل. كوني طبعا عز بن عبد السلام فعليه رحمة الله، الإمام العز بن عبد السلام كان رت كتاب مقاصد الشريعة كتبه بكما ده وان هدو هاساني جران ابن تيمية لنا عليه رحمة الله باي هاسا أكيد ابن تيمية الشريعة مبناها على تحصيل المصالح وتكميلها وتعطيل المفاسد وتقليلها بحسب الإمكان، ومعرفة خير الخيرين وشر الشرين حتى يقدم عند التهزاهم خير الخيرين ويدفع شر الشرين. كوني باي علماء دبتني جرا مصالحها مفاسد بيكو كانت دكو ركنك أبا ملي أكملت أني مصالحها كن مفاسدة كن مفسدة أعدم كن مصلحة أقل جتشو أكم بيك تكفى وان كنا تكفى كان بيكو فنمتش مال قباتو قبا أن يكون عنده فقه دقيق بالأحكام الشرعية، فقيهته فقه دقيق في أحكام الشرعية تكة لما اليوم تجرد تام وورع صادق، نما تجردك أبو ورعيك أبو صدا ربك أبو كدوغما دوغت قلبي هياني نفسي إرقران لي كما رب ما فهجته تو. سدفا معرفة أن يكون عنده معرفة جيدة بالواقع الذي ينزل فيه ذلك المصالح والمفاسد، مصلحة مفسدة سنكيت كفسيدة واقع سنتلشي بيكو قبل واقع يوم بيكين مصالح المفاسد ما ربيك أتشرانو شنفة مؤفرفة جل شنفة مؤفرفة أفرفة يوجد تمال تاسي ميم الفاء فقه دقيق تجرد تام معرفة جيدة أها سدي أفرفانو ماين أن يكون عنده تجارب واسعة، رجل تجارب نما قردا من قدوتا كي نقرتنيم شيكوني قردون كن أما تجارب هدوك أبن دعوة كيت موتما ميكا كيس جيران دكتور أم ميكا تكا لما سدي قال شكال اللي دقتنا أفور كناشر إنت قتني شكيمر موتما شنكيس وان ترانيب كان هند كيست عانوا معانو تجارب واسعة، تجارب واسعة كانك أبن أما مصالح المفاسد أكاما رفتي أكام تاتيهم بيكن أكام إنما باسا مالتو ملا أكام ملا نمنهم بيكن شكرا. أما اللي أن يكون عنده أفق واسع نما علمي فني تكتك أفق أفق واسع أكباتو، وأن يكون عنده قدرة على استيعاب الاجتهادات اجتهادات مختلفة ثم يميزها نما واللبي مختلف مسألة مختلفة كان كعلماء واللبي كان تمييز قل أبيكو مالف لأن عنده أفق واسع أفق واسع وان قبو دندهتنين نمني قرين أك ابن القيم عليه رحمة الله جي نما تكو مثال قل إتي علمي جلادو إجد علمي أكمل جالاتو جلادو إجد جلادو إجد نايني هم كلفة جد لقيتني هم كلفة هم كلفة أكمل كلفة ما كلفة ما كلفتا جناني رضا بقضاء الله جد ما جتن دبي ما دبي بيت ما جتني شيء دبي جب دومي تاكسي أرجما نعم أكسي ربنا هاقول جت ما جتني ها أني علمي إني جالته الرجالتان علم إسادو إيه كأكل كان أبوه شيخ موسى شيخ نزيف كيف كان الرت ابن القيم في ده نمتج كوني عقلي إساتو دكورة كنك أباجد مال جنايني وعلم ولك أبو دبي أك رسول ولك أبي شريعة قضاء قدراتي في فطرة ربي الرت فطري كرحمة أمه إنها رحمة رسول الله صلى الله عليه وسلم سلم ولك أبو دبي فطران الرت أمه سلم الفردة أن يبكي الامتثال والمحبة بقضاء الله أن يكون راضي. رسول كان عليه الصلاة والسلام إن الأين تطمع وإن Qalba tahzan. Wa inna ولا نقول إلا ما يرضي ربنا وإنا بفراقك يا إبراهيم لمحزون. معاميك رسولك عليه الصلاة والسلام ولم ولك بين الرضا عن الله والرحمة الذي خلق الله عز وجل في قلبي. كن مو مال أبي تك أبي جد. كن أما جلام نمني جاي أسوك إيش نما جاري جه خلالك أبي جد خلالك أبي قلبي إسا ولك أبى طول أبدي جد. نمني جاري خلالك أبى خلالك أبى جدي أجرتني وفوقني إساءة واسع عمت. نما جاري سيتا نما ربي سيتا كنافو بيتري. ابن تيمية عليه رحمة الله جدي صوفيا هو جاني تنيني فناء تاني جدوبة مال جبيتني عقل ما يسالي تدكو ركنا كبا فناء وني تهري لأنه لم يتحملوا تحمل دبن تحمل دبن فناء تان فناء تهدونسني جارم ممكن نما رب ممكن وان قلبي إساني تويو ددبوك إنما لي ددبي توكن كناف ونف أفق واسع نمني هندين كباتو يتشاف أما اللي جهفان أما دوابط الدبي جهفان دوابط تقديم الإنعاية بالأعمال التي يبنى أما دلقة لما تقدم أعمال يبنى عليها غيرها وأعمال لا يبنى عليها غيرها لا مولمامت دلقان قرين يوكي عبارة بروتين أعمال نفعها متعدي وأعمال نفعها غير متعدي لما جرامي قرين يو كما سرت أبتو كغرام بران جين نجر نفعي نسي قرين إمو كنفعي نسي مالي متعدي تاتي جرا نفعي نسي متعدي تاتي سن درستو جالا مال الر أعمال متعدين نسي قاصرة تاتي الر كمتعدين تاريخ قاصرة تاتي الر كدبر نما فيدو كألا فيدو يو كان وان برايت جيسن سن أغرتني ترين درستو جالا أما سن الراسلة وانها سو نجرا واني بايئين أكا قرؤ دبرو مدكشو إيفان أقوتو مالي في شيخ شافي أسجرني إيه سلام نيجي شيخ شافي هو أسجرا تن إن دبّ يو كاين ديس يو شيخ شافي أسجرا إن دبّ إسنون دوين جرت توقفاني واني أما مال دبّ أعمال متعدي غير متعدي جريمي أعمال الدعوة كيستي أن يكون مؤسسي دعوانكم مؤسسي تو أن يكون أفردي ويوم مؤسسي كم تروي فرديني أني دوء فكينيف أني هو تكوان تكون دابت دعوان دابت كأني أن دوء مالتا أشوان دابت يوم مؤسسات يو تكة لما يوم مالي العناية بعداد الدعاة أكش شافيون دبلو كانت آتي لا تعني بنفسك فقط أو المجتمع فقط مجتمع وقف أصنتين علماء دعاة كان إعداد قرون نفع المتعدي نما جبري وكان نما براتي يدهر نما عالما كان نما شيكا كان يدهن إر مهمي إر مهمي سنيجري جرك الله لنا إيه سدفان أكبر مدفع سدفان العناية بالعلم الشرعي علمي والجيت علمي ميك أجرام هدو جرامي علومة كان كيسة كم تقرأ أنفع علمي شرعي تولي ديما أمس تبراهو أما واميك دبتي واسدي موافر العمل المؤسسي إعداد الدعاة العلم الشرعي ها كبراهو نه ما جيت هاجم سدبتي إيشي أما اللي دوابط الرا تقديم الأعمال ذات النفع المتعدي إلى الآخرين دب النجرة أما مراعاة قدرات الأشخاص أيضا أشخاص يكون هل يتحملون ور المسجد كنا هندن دامون دنده لأنه باي ركنا وان جيسوفي أما اللي الإعراض عن المسائل التي لا يبنى عليها عمل جاد مسائل ما أرجن جلد مني وأن ما أرجن جتشرة في القل جدي دوابطها في الأولويات كت أعمال مسائل التي لا يبنى عليها عمل جاد مديس أكوان جري نمني تكواس جري أمر على اللئيم فيصبني وقلت ثمة لا يعنيني أكوان دجيني وهند جرا كنا نفجتشو وأنا جئهم في الأولويات كهتي وهند جرا كنا حتى مسائل عبادة كهتي هندما لا سنة إيزيتشومت لا نفهم لكنه أولويات عند بتاجركم. Awlawiyyaat. Amma haa dabru. Eshi daa'iin akkam ta'uu qabaa yookaan dhiisu? Akkam deemu? Daa'iyaan tokko maaltu isaa barbaachisame maal jettan isin? Fiqal awlawiyyaata keetti adaanni haa bawwee. Ishi bareeda. Fiqal awlawiyyaata keetti daa'ii amma daa'ii irraa dubbadhan. Daa'iin isin du'aatami warra as jiru kun. Du'aatami maal jettan? Isin du'aatamu du'aatami? Eh? Isin hundu du'aata? Lakki du'aata miti gadi cal'ise. Maal jettan? Mee sagalee ol qabaame du'aatamu du'aata miti? Du'aata? Maa si akkana jenne yoo ufiin du'aata jettani ummanni ala jiru kun hoo maal ta'a? Eh? Insaan maal ta'a? Fakullu madcuwwin daa'i. بلغوا عني ولو آية جن ما كل نوها جيسو. ما هذه الأمة أمة الدعوة سهل شيء كنت أكن أمة الدعوة كل دعوة. إيه كنتم خير أمة كل أمة على جروكم والرئيس ديامتم كن هم أمة الدعوة هم الدعوة دعاة أيضا. دعاة إسنين له إسنوه لك ما قابل إسنين أكنن. أنتم الأئمة. أنتم الأئمة وليس دعاة فقط. إسننا من ما نديم دعاة قفامتي دعاة نبي ليس شاركة. لكن أي مما كان إسنين شارك. نمازجني دعاة الرواني أهم السفت إذا كانت برباتشة مالين تكفى مالي هجن إخلاصك أباتو داعي تكجرا لما نيوم أبسك أباتو الصبر أولى من استعجال الأمور. ها الأولى ماين داعي كهت إخلاص لما نيوم صبري سدفانو. ها الدعوة إلى الله عز وجل بالعلم ولا بلا علم. ادع إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة. يلا الأخذ بالأسباب أولى من التوكل من التواكل. الأخذ بالأسباب نبي محمد كده هجرة بيماله جد مالتي. ها أخذ بالأسباب مقابلة الإساءة بالإحسان. سلا داعين يونا من أي دوق أو منقب ما جتن إنقبا. إيه فاعتدوا مثل ما اعتدى عليه. أولا ما إني قروا أولويات بتاجر. أولا دعاة الرماين ما جتن الإحسان إلى من أساء إليك ادفع بالتي هي أحسن. كون حرام يتشوف تلال دعاة أولا داعيك هتمين أن يكون مثل النبي صلى الله عليه وسلم وما انتقم لنفسه. إما قرأتني مكان هندو ما قرأني تكا نلي أولويا نكهتمين أن نكون مثل النبي صلى الله عليه وسلم. جذي ميك دبة قرآني ادفع بالتي هي أحسن. جذي ميك ها أجمع آية في القرآن الكريم ما هي في الأخلاق؟ آية أجمع آية في الأخلاق ما هي؟ ها؟ أجمع آية في الأخلاق خلق خذ الأفوى وأعمر بالعرف. أجمع آية جاني وأن جلك أخلاقك يتوني كان رافنج. وبهذا أمر الله عز وجل نبيه محمد بالأخذ بالعفو والصفح. مالف نمني إني وجين تعاملته كم ماين وين نمني توكا كلمة ريتي وان إني جرب وان إني جالة ترى أورجيتي سديسة كانت. ها فلا بد من مقاومة نفور الرهف. فلذلك يحتاج إلى التسلح بسلاح الإحسان إلى الآخرين والتخلق بأخلاق نبي المرسلين صلى الله عليه وسلم. كان نملك كوبيسو برباچيسادا كان واميك دبدي وان كان راسي دغدي ول واميك دبدني ها شني نمني بريفتا جره جچو فكات. اشي مدعوينو نمني دعوا غونو كون هو مالتو برباچيسادا isa keessatti eessan jalqabna da'waa kana eessan jalqabna دعوة الأقربين وأنذر أشيرتك الأقربين. إيجاسيو دعوة المقبلين نما ست إهاتي ست كلاو جمرت إيجاسيو كالان كست أسأل جلكبو كان رسولا ربكم تيما جين عبس وتولى إن بيت المكسة أن جاءه الأعمى أعمى مقبل جر كرو مدبر. فاهتم النبي صلى الله عليه وسلم بالمدبرين وترك المقبلين، فعاتب الله عز وجل على ذلك. الأولى هنديسي جتشامي تبرس هنديسي جتشامي. الأولى أولى ماين الدعوة بالمقبلين، بدء الدعوة بالمقبلين ثم المعرضين. كذلك الدعوة أن يكون الداعي معاملا معاملة الرفق واللين بعصاة المؤمنين. نما عصاتك أنا مال قول ما أما شيكوتين ونو أسقاني ولو معني كين قرد أسجرا أسندور اللي قافت لقدم هندا قافتنا نمن مان كتابة كيست أرجتنجرا رسول نمني تكو مع سيادة لقيت أفه أبو مع سيادة لقي جديني رسول عليه الصلاة والسلام تيتي أرئي كعرب سجرا مي بربادة ها مي سيرم رسول الله كيست عليه الصلاة والسلام كزنا قولي كهات قالتش كاني كان لي تفهم زنا هذا اللي في الدنيا يعني كان أقول واني بجرجرة بد سحاب اللي سجنا مي مالي جئني مينا بربادة يسيو أرقد كأمنوا التجر ماين بالمقابل نمني مو مع سيادة لقي مال قرآن كان قربان قري فاسق وما بدأ ما إيسي كن أكسو ما جران يقولوا كن أكسو مان مالي دا مالي مكا كان باساجر مجر سيرنا محمد كيستي ما يظهر معاملة الأصاد بالرفق واللين غالبا كوني كان يسنت الرنجهم ملي كان يجرو كوني فعلا كان اللي نجي رسول الله لكن كغالب الرسول عليه الصلاة والسلام الأعم الأشمل من سيرة النبي صلى الله عليه وسلم معاملة الأساة بالرفق واللين كان ما بيكم رسول الله سيرة محمد يوك أراتن كان ما قراتن كبيران قراتن حديثنا محمد كيف اللي يوك أراتن كان ما قراتن ما كان الرفق في شيء إلا زان وما نزع من شيء إلا شانه كما قال رسول الله صلى الله عليه وسلم. كان كان نمتشي فرشود وقسم مال قوسي رسول اتروفيسن فرشود في جدي هوندا فرشود وجيتري كروفسان مال جرن فرشود وجي أما صنم تقوسي وجه صلاة صفات رأيرت صفات رأيرت صلاة فرشو في دتك ما دوجا جدي هوندا سمبرت ما جتني ها شيخ محمد حسين دابه ويا تو دعوة تجري جد دعوة قول سجارة حرام سجارة حرام جنان باكو الفلته أسمتك أبصفتي صفة درات رجل حرام جتا ينو جين ما سجى دنيا تيه تجوب يوجو بكران كيه جوب ما لسجى أسمك أبتي نامني أكان لاري جنا أوس الإسا جن الإسا نامني هندوج هادوجو فتات جين باكو تنا دوجي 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 دوبا أسجر قال جيسته جين إيه جين أبوغا أما فيا رب سيهاجو جيني دعائي قل إيه في مالي قل إيه في وان سمرو الرأدهم سي جيدي مسا أتشوت توبتي معاملة إسا قارما إسا أني كبجي جاجي جنان ينو مسا أتشونا توبتي أبدا لما تتندي بجريه المعاملة بالرفق والإين تعمل ما لا يعمل غيره. رسول عليه الصلاة والسلام قربان كان كم في جان اللي كركعة حسوا كيت اللي دبته جنان. رسول عليه الصلاة والسلام فإنما هذه المساجد لا تصل فيها شيء من هذه القاذورات إن كان مو إن هذه الصلاة لا يصل فيها شيء من كلام الناس. يا رسول حسوا بريدة ما رأيت معلما مثله. إيه جام إنه صلاة ركعة صلاة الدعاء اللهم ارحمني وارحم محمدا ولا ترحم معنا أحدا. كلامي ها؟ إيه فليغيره بيده لكن منكر مغيره بيده سئل بالرفق واللين ما الرفق والله بوي هركان جدروني رفق والله بيو رفق إن كيسن جلاتين إيس ها أليس النبي صلى الله عليه وسلم القائل فليغيره بيده أليس هو القائل؟ نبي محمد بوي نجري وكان أها ماذا تطبيقه لهذا الحديث؟ كيف طبق هذا الحديث؟ لا أما عيسى نبي محمد عمر يغير بيده جئمي لك تتشبس كيف عامل المنكرات موجودة في زمني فكيف عامله؟ Basiira haa qaraanu amma. Nabi Muhammad hadiisa kanatti akkamitti dalaga? Hadiisa kana jedha. Hadiisa man sallaa binnaas falyukaffifuu jedhe siirama rasuulaa qaraanii xabbaqan malee waan biraatiin xabbaqan. Akkana jenne rasuulli akkas jedhe sun daa'iin turre taxbiiqa amalii nun kennine nuti taxbiiqa amalii isaa dhiifne fahmii saxiidhaan akkanumatti uttaalee deemna. Maa waan rasuulli hin dalagini, waan sahaban namni hin dalagin, waan Umar hin dalagintu jira, waan Usmaan hin dalagintu jira. Achi keessa hadiisa kana waan hin xabbaqne jarri. Kayfa yutabbaq fi ayyi dhuruuf? Dhuruuf akkamitti? Yoo akkamitti xabbaquu danda'a? Moo akkanuma gabbaanee asii achi waa argine fiineen hundu haa jennee waa hojjetu. Falyughayyiru binafsi jennee akkanumatti. Ima taha. Muwaazanaa waan jenne sana gartee reefii tana. Fiqh al-awlawiyyaat dubbitaa jirra amma. Waan akkanallee beekaa. Kana barbaachisa baay'ee wanni tana keessatti argattan jedhee dhiisa. Amma immoo fiqh al-awlawiyyaat بالدعوة. دعوة هو مي مالي جلقبنا كان بيتا. الدعوة بالأصول قبل الفروع. فروع أن جلقبنا يتشوي. لكن الأولى ما هو؟ ما جت الأصول قبل الفروع. لما نيو كانت على يومين التحذير من البدع. ما البدعة؟ لأن خطرها على المسلمين أعظم من خطر المعصية. كنافو ابن تيمية عليه رحمة الله مالجيان إن أهل البدع شر من أهل المعاصي الشهوانية بالسنة والإجماع. مالك فإن النبي صلى الله عليه وسلم أمر بقتال الخوارج ونهى عن قتال أئمة الظلم. ثم إنسان ظلمي قباتا جوري قباتا رسولي نهى عن قتال أئمة الظلم، لكنه أمر بالذين جاءوا بالبدع وهم الخوارج عليه. وقال في الذي يشرب الخمرة لا تلعنوه فإنه يحب الله ورسوله مع أنه عاصي. وأن خطرة تاتي في يروهن دكتور الله إسني دبتني بدعاني مع سياب لا تنقرقل، لأنه الذي يعمل البدعة مال جد لك شرعي جد لك قبر مع سياك دلقوه مان لك بدي قبا جرا رب ما أنها حديث يتأكد دلق كون مو كانوا ما الدين جد لك جرا ديني ذاك مشريعان نفتن جد لك جرا كنافو ولو معني قال لي وان هدو جراني كان كيتي الدعوة إلى الفروض قبل النوافل كون اللي دعوة تقديم بر الوالدين على الجهاد في سبيل الله أكبر رسول الله عليه الصلاة والسلام. شوفي أساليبني هو مال جل قبل أساليبني جبان في الأولويات في الأساليب استخدام الوسائل وسائل كيست مال جل قبل القدوة كان كان الرسول عليه الصلاة والسلام قيا هديبية لا صحابة قبل مال جين قال جين موجين انهروا جين من جنة نملك على جرا نمن هندو جلس مال قوتي هاتي كين أم سلمان mee waan kana atillee dhugamaaf jettaa miti ittuma amantaa miti dubbiin kun gaarii maami maarree ofiin jalqabi jettee ati rasuulli jalqabee jennaanoo maaltu argame namni hunduu ka'ee gorra'eemi amma maaltu caale kamtu irra naafi amma kamtu irra naafi afaaniin dubbatuumoo tatbiiqan amaliin qudwaa tahanii argamsiisu. كنافو دعوة رسول عليه الصلاة والسلام قرآن كهت سفت ربين رجما بريدة جد فارسي غاري قدك أبدي إيه ماين أخلاق وإنك لعلى خلق عظيم. مال جين سيرتي سورة على عمران نكامي ولو كنت أها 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 واستغفر لهم اتكاء قاعد وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله. صفاتك أنا الرسول عليه الصلاة والسلام سفت جبدون تقبض طريقة دعوة كيف تبر خاصة دعاة برتي دبته ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك. شينيو أفان إسا كان تولي تاد أخلاق إسا كان تولي تاد دون أمة هركاك أباتو تاد الربن إسا كان ما ونجي تاد نمني تكبر تاوننو كان الرسول عليه الصلاة والسلام دعوة كيف تكذي فارسو karaa da'waa keessatti karaan ati dhufteen karaa kana jedheeni wanni si caalchisu nama hundaati irra kana jedheeni rabbi faarsaa jira. Kanaaf kana qabaatuun du'aanni barbaachisaadha qudwaa hasanaa ta'uudha. Eegasi saraahaa guddisuu dhabu du'aanni. الصراحة راحة في مكان أخرى. Laakiin warra macaasii biratti التورية والتعريض، استعمال التورية والتعريض. رسول عليه الصلاة والسلام ما يو أبدا ما بال قوم يشترطون شروطا ليست في كتاب الله. نميك قلنا كسي كوجت نميك جرى نميك نمس بيكم هذا محدد. لكن كده بطور رسول عليه الصلاة والسلام أقوام جئين يو أسي أني كان يا عبد الله لا تكن مثل فلان كان يقوم الليل ويدبتي مقال أي يو هدو رسول عليه الصلاة والسلام وأنا كان استعمال وسائل لي رسول عليه الصلاة كانت أولى يتشو صراحة أنت ويتشو متي أولية أولويات جرى أولوياتك هدي نمني تعريدا يو تعريدا وإن في المعارض لمندوحة ماذي أهل الكذب مع استعمل التعريض عام الدبتلو وأنا كانت أمني كانت صراحة أقرتني متى الأورة كانت لتشالة يتشال. أكسما استخدام الرفق واللين أولى من الغلظة. غلظة لين بك آمري غلظة لين بك أبر، لكن ما هو الأولى؟ وسائلك يتمالت أولى الرفق واللين. تولي أما هاجان متجيسنا الدو سير لالتني. أما مو كان هند إيستي سببان نتي أولويات فيدمون أبنه مالي أسرّا كراتن. أني أما هند برتبرايت وأنت كون يا سجرة. ما هو مفاسد؟ لا لا دقيقة دقيقة أنا ما تجيس دقيقة أنا ما تجيس دقيقة أنا ما قفت تجيس. يو فقه الأولويات كانت دعوة كيهت اتفيدمون أبني مفاسن يو كان بدين الرجومين بدين سببا سنورت الرجومين سنقول دبي أنجلوهن. أما فقه الأولويات بتاتوريمي وصو فقه الأولويات كان استعمال أقول أبي دعاني وصو إنسان دابته أبي بدين دعاني سببا سن بدين نورت أرجو مفسدة نورت أرجومين تكفى سوء فهم الشريعة تكجرا نمتج شريعة بكا إسيهم فهمني لما نضيع الأجر أجري نو أكمل تجرا وان أجري ديكو دلقا وان أجري قداد إيسي أجري قداد أبي من لأنه إن فيك الواقعية واقع فيك الأولويات نبيك وان من دا قد قبل إيسيتي وان من دا ديكو دلقا ضياع الأجر. كذلك الاضطراب الدعوي دعوا مضطربتها تشتت جهود الدعاة كل إنما تكو أرجو فميره في الأولويات نجرو تشتيتها مؤسسان اللي كل إساته إهدار الأوقات وأنما يرو بلسون كيست أرجمة البعد عن مدارج الكمال كمال درجة كمال الرأي فقات كيس جرا واجهها ميكنت ره نحن نوجه تاب وجرا ها شاني باتجاهها تنا فكات يجو. أما وأن أن الرابعوني آخرتي فيك الأولويات يجوني سلا قتا أنيسو توان قرأ ويتي وان قدالا. أما وأن أن دبتين أناصر أن دبتين باي أجر أناصر أن دبتين باي أجر كان كيست كإسين قبوتني كتب كانت ألف مجرى كتب نقولتن كانت ألف مجرى فيك الأولويات إرد فقه الأولويات كوني جربرات الاستراتيجية الدول وانجل أن كان كارورا أمتا كلاني كأمتا دقدما كأمتا مالك كاوة كوني استراتيجية أن كوني مال تنومالا مال تؤرج آلا جأني كاوة دنيا كل إسام مالي سجود أم فقه الأولويات كان مالي فقه الواقع مالي سجود دولة تكسجود أن فقه الواقع مالي نتي أكدوا عادتي يا دنيا نؤرد كان مالي سجوني. لماذا نفقد نحن مال أبنان الدنيا أنتك نمني تكو أما وسو كنتيبة مقالا كنا يوكاودن نما واقع مقالا كنا بيكي جند كنا بيكو مالين كاو مال جأن بيتني كنتيبة تكو أني تكوجي أني تكوجي هاسه ما ننجي كابت ونيني ور مقالا كان هو نفكر جمال جاني مقال كابيني تكو مقالا تكرر لا كابينون مقالا كان هو نيو مقالا كان قديسا بوتا بريان درا قويا شاني جه والجهني واقع سي والبرسيسن مالي كان نبان. Waa as keessa jiru wal barsiisan ture. Akkan bootan akkana namni akkanaa qabadhu nama akkanaa sun akkanaatiif ture akkana akkana wanni akkana akkana maal jedhanii wal qabsiisan. Akkana malee hin bahan jedhan. Yoo addunyaan nu akkana malee hin deemne nuti homaa wallaalla. Du'aanni maaliif dubatti hafna bootaa kanatti? Kanaaf jabaadhaa warra milkaa'u Rabbi nu haa taasisu. Warra of Rabbi isin haa taasisu. Muraada keessa. Mee harka ol fuudhaa gaa xiqqoo. Wal qabaa mee harka. Ee akkasitti wal qabaa. Gad deebisallee. Bas kunillee riyaadaa. Mee wal qabaa lakkisa. Muraada keessa Rabbi haa guutu. Muraada keessa Rabbi haa guutu. Warra milkaa'u Rabbi isin haa taasisu. Asii galaati. Fi qala awlawiyyaati irra qaraa qaraa isallee. Qara'allee qaraa isallee. Akkuma qaraatanii qaraa isallee namas. Fi qala awlawiyyaati. Isaan malee hin socho'ina. Gara hundattuuyyuu. وبارك الله فيكم. السلام عليكم ورحمة الله وبركاته. كان عندكم تعليق. جزاكم الله خيرا وبارك الله فيكم واحسن اليكم. كيف؟ دوما عندنا برباط. Dadhabbii kana waan isaan eeggatu dhiisanii xiqqoo safara waa'ee bareedu tokko isin goone inshallah. Nullee akka guyyaa sadiitti dadhabbii kanaan dhufa inshallah. Maqaa keessanii maqaa gartee aanaa godina Jimmaa kanaatiin galatoofachuu barbaada. Haa ulfaatanii, haa guddatanii, haa horanii, haa bulanii jennaami. Kaameeraa isinitti achi deebisee maal jedhaa isinii ta'abii kanaafi haajaan takka takkaan isinitti quuqaan isinii dhaabbatu. Lakkii quuqaa ooltullee diinii keenya irra jira jettanii dhuftan tarkaanfii isin deemtanii dhuftan kanaan Rabbi tarkaanfii firdawsii ol deemtan Rabbi isinii haa godhu. Awwaan garaana nyaatu kan dubbachuu dadhabe kaleessa isiniin jedhe sanirra bakka Rabbi nu qubsiisee nu achi qubannee jirraa of wallaaluudhaaf laafina keenyaaf dadhabbina keenyarraa na quba garaa keessa deemee. Waan nu dudduuba taa'u hin beektan haasa dheeraa haasa'uun barbaadu daqiiqaa takka illee guutu. Ummata miskiinaa, ummata hawaasaa, ummata wallaalaa, ummata beelaa, ummata dadhabaa nu kana of duratti ilaalee miiraaba keessatti achi nu eegu Rabbi irra nagaa nu haa baasu. Akka gartee guyyaa qiyaamaa hundi isaa tokko tokko kollettaa keenyatti rarra'uu jiraatu sanillee Rabbi akkuma jala najaa nu haa baasu. Rabbiin keenya aayata tokkittii kana keessatti maal jedha? ولقد أخذ الله ميثاق الذين أوتوا العلم أوتوا الكتاب لتبيننه للناس ولا تكتمونه. وتاجر آية كان ركنا قد جرا شمالو فدابتو كنا فنجرا كنا تدبي كرنا باسو دينا يا ربي نجا جلا نباس يا ربي ورا أمانة كان كيتون أسكنجر أنجا يا ربي نقول رسول ربي فلتي جالتي أكستي أركتي أبشر جداني جرو كنا تود آمنا سامج الرشاك ست من برا يابته جرنا إسنين جاي مونجين يا أمانة ربي جنان جاي ستجر تينا إلا كنوا جداني رو يا ربي رشا رجعنا بي اللهم اشهد أكنا جل اللهم اشهد ويا قيامتي سنن نغافتين كنوا لا أمو ما شاهدنا بي جرا رسول ربي صلى الله عليه وسلم إسنين مو ورثة الأنبياء أين من سنين كرايس ولا kanatu garaana gubee jennaan waan hojjedhu wallaalee bakki jirruu fi akkitti jirrus garaana nyaatee Rabbi tokkummaa sana nu haa kennu. Adhuma hammee maaltu qalbii isin gammachiisee onnee keessan keessa walalaa dammaa yaasaa jira. Akkanatti walitti dhufuudhaan ulamaa'ii ofii jala deemuudhaan akkanatti wal dhaggeeffachuudhaan utuu jaahilan ta'een utuu tokko tokko keessaniin qaraa isaa jirtanu mee akkam tokko nama gammachiisa dubbiin akkanaa jiran. Ammallee Rabbi walitti nuuf dhaabu. Safaa alqalbittii sana Rabbi nuuf haa kennu. حديث إمام الألباني حسن قد توكو كيست وان سن أجابو ربين أرضي كان كيسا بك جبتو بك إست جبتو ربي لالتو قلبي مؤمناتي جرا قلبي كان كيسا مال تجرا كنافو إسي كان رتي يرو سد سجل كودان كودا توكو كاكت والشمس وضحاها والقمر إذا تلاها دينر كمحاضرات أجر تسبت تندابا ربنا جانوها باسو. السلام عليكم ورحمة الله وبركاته. خلاص أما يرو صلاة.